ڏاڙهي ۽ وار ٺوايو. محلي وارو ڏاڙهي ۽ وار ٺوايو. لاڪ ڊائون لڳو پيو ٿو بابا، لاڪ ڊائون، لاڪ ڊائون. ڏاڙهي ۽ وار ٺوايو، ڏاڙهي ۽ وار ٺوايو، ڏاڙهي ۽ وار ٺوايو. محلي وارو لاڪ ڊائون لڳو پيو ٿو، ڏاڙهي ۽ وار ٺوايو. اچ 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 اچ، تنهنجا وار ٺاهي، اٿي چا وي، اٿي چا وار ٺاهيندو مان. ويهه هتي، ويهه. ڪون ٺوائيندو وار؟ اڙي مان ڪون ٺوائيندو ابا؟ لاڪ ڊائون لڳو پيو ٿي وري. ويهه هتي، ويهه، ويهه هتي، ٺهي ويهه. ڏسان بي، مان ڏسان آئينو کڻي ڏي، مان ڏسان. هاء ڏس، هاء هاء ڏس، هي دڪان کوليو آ نه هتي، لاڪ ڊائون لڳو پيو آ. مان چيو ڳوٺ ۾ ها مان ويندو پيا. اڙي بيهه ته صحيح، بيهه. وار صحيح. ها ٻڌو آ، اهو پاڙي ۾ سيلون کوليو ٿي. ها سيلون کوليو آ نه، اچي وئين، اچي وئين، شڪر الحمدلله. هڪ گراهڪ ته آيو، ٻيا ته ڀڄي ويندا آهن. ڀڄي ويندا آهن. صحيح نه ٺاهيندو آهين ڇا ڏاڙهي؟ صحيح ٺاهيندو آهيان، چوندا آهن وڌيڪ پئسا وٺندو. هاڻي استاد تون پاڻ سوچ ڪر، هاڻي تون ڳوٺ جو چڱو مڙس آهين، هاڻي جيڪڏهن لاڪ ڊائون آ، هر شيء مهانگي ملي، جيڪڏهن مان وار ٺاهيان ڪجهه 10 20 روپيا وڌيڪ وٺان ٿو ته خير آ نه. هي ڪهڙو عيد جو موقعو آ تون وڌيڪ وٺندين؟ عيد برات تي ماڻهو وڌيڪ وٺندو آ. لاڪ ڊائون آ، پوء ائين سمجهه عيد کان وڌيڪ آ. گهڻا وٺندين هاڻي تون، گهڻا وٺندين؟ مان 100 روپيو وٺندومانء استاد، 100 100. صرف ڏاڙهي جو 100؟ استاد ڪهڙو وڌيڪ آ پوء؟ هون 40 50 روپيا ڀريندا هئا، هاڻي جو 50 جو فرق آ، اڌو اڌ جو ڪهڙو فرق آ؟ معنيٰ 50% وڌيڪ ڪمائيندين. پوء اهڙو ايترو فرق ته ڪونهي. چلو ويهه ته ويهه، ڏاڙهي ٺهرائڻي آخر جنان جي منهن ڏي. ويهه ويهه ويهه. پر هي پاڻي ڀريو پيو اٿئي اهو پيالو. ڀڳا يار، پاڻي هتي ڇو رکيئي؟ خيال سان، خيال سان استاد. خيال سان. کڻ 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 پاڻي کڻ. هي سامان ڌوتل آهي نه ڪي سرف برف سان؟ ها استاد ها، تون گهٻراء نه استاد. ڊيٽول سان؟ ها، اوڪي اوڪي. ڇا کٽل ٿي جورا؟ کٽل آهي سڀ سامان؟ هر سامان آهي، پر ٿورو هي ڪڍي وٺان. ڪريم به هلڪو وٺي آيل، 10 20 وارو الائي ڪهڙو آ. هي وي اي پي آ استاد، تون گهٻراء به نه. ڌپ آ ڪريم ۾ ڇورا. ڌپ ته استاد هاڻي ڪريم آ، ڪو مذاق ٿوري آ. اڙي ماڻهن وانگي ٺاهه ڇورا ڏاڙهي. تڪڙ نه ڪر، تڪڙ نه ڪر استاد، تڪڙ نه ڪر بس. هاڻي ڪجهه ڪريم هڻيس نه. خرچو ورتو پيو 100 روپيو ڏاڙهي جو ڇورا. ڪريم هي ڏس استاد، هر برو ضد ڪم، هي ڏس ته صحيح نه. ماشاءالله ماشاءالله. ڇڏيس ڀلا، ڏينهن لائيندين ڇا؟ ڇڏ بابا هاڻي ڇڏ بس، هاڻي بليڊ کڻي وٺ، ڏاڙهي ٺاهه، ٻيو ڇا؟ تڪڙ ڪر، مونکي ڳوٺ وڃڻو آهي، لڀارو هلندو پيو آهي. استاد 2 منٽ، 2 منٽ، 2 منٽ. ڇا ٿيو ڀاء، ڇو پوتو ٿي وئين، پريشان ٿي وئين، ڇا آهي؟ استاد ڪجهه ڪونهي، بس هي بليڊ ختم ٿي ويا آهن، بس مان وٺي ايندو آهيان ٻن منٽن ۾. نه بليڊ ڪونه هئي ته پاڙي ۾ هوڪا ڇو هلائي پوء؟ خبر ڪونه هئي هي. هي مان جو موڪارو ڇو ڪري ڇڏي پوء؟ خدا جو بس مان ٻن منٽن ۾ استاد وٺي ايندو آهيان. هي ڏس. نه ڇو هي برش ڇو هنئي، ڪريم ڇو هنئي، هي سيلون نه بلا ڪري ٺاهي ويٺو آهين تون. هي ٻانهون بس ويهه استاد، بس وٺي. پاڻي آهي، پاڻي آهي؟ هٿ منهن ڌوئان انهي ۾، هاڻي ڇا ڌوئان؟ گهر وڃان، گهر وڃي دڙڪا کاوان. استاد استاد، الله سائين ڪو سٺو گراهڪ موڪل. الله سائين، هي هڪ گراهڪ ته مونکي ڪٽي ويو ٿي. الله سائين سٺو گراهڪ موڪل. ادا ڏاڙهي رهڻي آ. ٺاهينداسين نه با. ٺاهيندا وي؟ ها، ويهو نه، ويهو نه با، ويهو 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 ويهو. بسم الله بسم الله. نئون لڳي ٿو. ها نئون هاڻي ٺهيو آ، لاڪ ڊائون لڳو پيو آ، هوڏي شهر بند آ، مان چيو هاڻي پنهنجي پاڙي ۾ اهو مڙئي روزڙي ٿيندي. ها ويهه ابا، ويهه ويهه. بسم الله. الله سائين ڪو سٺو گراهڪ موڪليو. هون ته ڪوئي گراهڪ ايندو ئي نه هيو. اڄ الله سائين سٺو ڪو گراهڪ موڪليو آ. دل ته چوي ٿي اڄ راڳڙي ڳايون، ڪو ڪلامڙو ڳايون. منهنجي اڱڻ تي آ سهڻا، تولئه ڏيڻ وڇايم. منهنجي اڱڻ تي آ سهڻا، اڱڻ تي آ سهڻا، منهنجي اڱڻ. اي ڇا ڪئي هيڏي ڏس ته سهي ٿورو. هي ڏاڙهي لهي نه تو ڏاڙهي ائين لهي نون ماڻهن جو. هي گانو مان چوم. هي گانو گانو ڏاڙهي ائين لهي سيلون آهي. پٽ اهي سامان پنهنجا پٽ کڻي تو. غلطي ٿي وئي نه، معافي ڏي نه. ڇا جي معافي آ؟ وري موٽا کائيندين؟ معافي ڏي. هي معافي. هي حالت ڪئي، هي مون آ ڏس هي حالت آ. ڏاڙهي لاء هتي. ۽ ڇڏيون هي تو وري هتي سيلون ڏٺون نه. خير نه هوندئي. بس مان هي بند ڪندو آ، بس ڪوئي نه ايندو مان وٽ. ها بس منهنجي نصيب ۾ ئي روزي ڪونهي. بس مان ويندو آ، مان ويندو آ. بس ٻورا بسترا کيو، ڪوئي نه ايندو مان ڏي.